سویاں کدی تے تیݙی دی تس نبھاون، کدی تے تیݙی دی تس نبھاون۔ رتبے ݙیندا ہے آزما تے، رتبے ݙے۔ ہائے ہائے، سبحان اللہ دی بات۔ رتبے ݙیندا ہے آزما تے، رتبے ݙیندا ہے آزما تے، خدا دا سارا نظام۔ سبحان اللہ۔ شان قرآن دا کیا پچھدیں؟ مہربانی۔ شان قرآن دا کیا پچھدیں؟ توں ونڄ پچھ میݙے پیر شبیر کنوں۔ واہ واہ۔ جئیں کربل دیرا لا ݙتا، اوں سیݨ زینب دے ویر کنوں۔ ݙتے گل پھل راہ مولا دے، نہ ݙریا شمر شریر کنوں۔ بس قاسم گھر دا گھر لٹوا ݙتا، نہ منہ مڑس تقدیر کنوں۔ ہائے ہائے۔ اللہ اکبر، آکھو واہ حسین۔ واہ حسین۔ تیری شان توں صدقے۔ تیری شان توں صدقے۔ واہ۔ اللہ اکبر۔ کدی تے جوڑے بہشت آون، کدی تے تیݙی دی تس نبھاون۔ او رتبے ݙیندا ہے آزما تے، او رتبے ݙیندا ہے آزما تے، خدا دا سارا نظام وکھرا۔ ازل کنوں لا ابد تلک تئیں خدا دے بندیاں the line ہک اے، جنون ہک اے، سکون ہک اے، تے رنج و راحت چین ہک اے۔ علی دے اسم گرامی اندر جے غور کرو تاں عین ہک اے۔ تہوں میں آہدا ہاں ساری خدائی دے اندر یزید ڈھیر ہن، حسین ہک اے۔ واہ واہ۔ واہ، سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے پڑھ کے ݙیکھو قرآن راہی، اے صاف ظاہر امر الہی۔ رسول اکرم دی آل نور اے، رسول اکرم دی آل نور اے، تے پڑھدے مومن سلام وکھرا۔ میں تہاکوں پہلے عرض کیتے کہ میݙا اڄ ڳلا بہت تھکا ہویا ہئی، ول میکوں ٻلہا ٻلہا کے تھکائے نے۔ مگر ہݨ میں جیڑھا ذکر کریندا پیاں پاکاں دا، اے میں محنت کر کے تہاکوں سݨیندا پیاں، مگر تہاݙی سبحان اللہ دی آواز نہیں پئی آندی۔ سبحان اللہ۔ ذرا سݨو، سبحان اللہ کیویں ہوندی؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، ثنا خوان مصطفیٰ۔ جݙݨ 10 محرم دی رات آئی، 4 سال دی معصومہ جیندے ناں بی بی سکینہ پاک ہے، بابے دے سینے تے کہیں ویلے سم پوندی ہے تے کہیں ویلے اٹھی ٻہندی ہے۔ تے میݙا پیر اپݨی ٻچڑی کوں دلاسے پیا ݙیندے۔ او کیا منظر ہوندے جݙݨ بابے دا آخری ٹائم ہووے تے ٻچاں کوں تبلیغ پیا کریندے۔ میݙا پیر آہدا پئے، ابا، میری دھی، ڈھل رات ڳئی سم پو ٻچڑی، ڈھل رات ڳئی سم پو ٻچڑی، میݙی دھی معصوم سکینہ، ٻہوں ماݨ امیری کیتے ہانی، جݙاں ہاوی شہر مدینہ۔ کل ظہر ویلے دھی توں یتیم ویسیں، ݙیساں جھڑکاں شمر کمینہ۔ اڄ دی رات مہمان وی ٻچڑی، ہئی حاضر حسین دا سینہ۔ سویرے سویرے میرے پیر نے فرمایا، حضرت علی اکبر ٻچڑا، ونڄ کربلا دے میدان وچ چکر لا کے آ، جو ݙیکھ کے آ میدان کیجھا ہے۔ حضرت علی اکبر فرمیندن کہ میں جݙݨ کربلا دے میدان دے وچ پہنچا نا، ہک برقع پوش بی بی تے جھاڑو ودی ݙیندی۔ میں پچھدا ہے، ݙسا اماں، توں ایں ٹائم کون ہے جھاڑو ݙیوݨ والی؟ بی بی سیݨ نے فرمایا، ٻچہ، تیکوں پتہ کائنی میں کون ہاں؟ کہ نام ہے میرے فاطمہ مائی، نام ہے میرے فاطمہ مائی، میں تے پاک رسول دی ڄئی آں۔ فجری آ حسین شہید تھیسی، میں تے ݙیوݨ ٻوہاری آئی آں۔ متاں زخماں دے وچ چبھ کنکر پوون، میں تے روڑ ہٹاوݨ آئی آں۔ ہنجواں دا سئیاں ترکہ کر کے، ڄئی سرد بݨاوݨ آئی آں۔ جس ویلے میرے پیر نے شہادت فرمائی، ہݨ بابے دی لاش دے نال بی بی سکینہ پاک آئی ہے۔ یزیداں نے ہتھ کھڑی ماری اور ہتھ کھڑی مار کے پچھدے نے، ݙسا بی بی توں کون تھیندی ہیں؟ اپݨا تعارف تاں کروا۔ بی بی سئیں نے فرمایا، اے یہودیو، تہاکوں ہݨ میرا پتہ وی کوئی نہیں میں کون ہاں۔ او میں تہاکوں ݙساں میں کون ہاں۔ میں او مخدوم حسین دی ٻچڑی ہاں لوگو۔ میں او مخدوم حسین دی ٻچڑی ہاں لوگو، میݙے ناں معصوم سکینہ، یثرب دی میں بادشاہ زادی، میݙے وطن دا نام مدینہ۔ باجھ پاݨی دے ذبح کیتے، میݙا اصغر ویر نگینہ، تیݙے توحید دے پردے ہن مولا، میکوں قید کیتا بے دین۔ مدینے شریف دے وچ بی بی صغریٰ پاک رہ ڳئی گھر دے وچ کلی۔ تے تانگھ کھڑی تنگھیندی ہئی۔ اڄ 10ویں دا ݙینہہ گزر ڳیا تے 11ویں دی رات آ ڳئی۔ اڄ میرے سڄݨ نہ آئے، اڄ میرے ویرݨ نہ آئے۔ بی بی تانگھ کھڑی تنگھیندی آہدی کھڑی ہئی، یارو عید آئی ساݙے سڄݨ نہ آئے۔ سبحان اللہ۔ میں ݙنڈکا چا کے تہاکوں آکھاں سبحان اللہ آکھو، ول تاں مزہ نہیں آندا۔ پاکاں دا ذکر سݨ کے گھر تک آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ عید آئی ساݙے سڄݨ نہ آئے، ساکوں عید نہیں لڳدی مٹھی۔ بن ٻچڑیاں دے سئیاں ماواں کوں کیا عید خوشی دی ݙٹھی۔ یا وت کئی پئے ڳئے ہن اڑاݨے، نہ ولدی آئی کئی چٹھی۔ واہ تقدیر نکھیڑے کیتے، ایویں ہئی جو ازل دی لکھی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ میں تھوڑا تھوڑا پڑھدا پیاں، نہیں پڑھساں ڈھیر۔ اے ذائقہ تہاکوں چکھیندا پیاں، جیویں اللہ سئیں فرمائے، کل نفس ذائقۃ الموت۔ اے موت دا ذائقہ چکھی پئے، ہݨ تے ہلݨا کائنی۔ یعنی اللہ نے قرآن شریف فرمائے، اگر جیڑھا بندہ مر ونڄے نا، او ہلدا نہیں، سݨدا پیا ہوندے۔ مگر اللہ سئیں فرمائے، توں ذائقہ موت دا جو چکھی پئے، ہݨ اے ݙسݨا ہی نہیں ذائقہ لوݨ زیادہ ہے یا گھٹ ہے۔ اساں کنی پکیندے ہیں، ذائقہ چکھدے ہیں، بھئی نمک زیادہ ہے، تھوڑا ہے۔ مگر جیڑھا میں تہاکوں ذائقہ چکھیندا پیاں، تھوڑا تھوڑا، اے پاکاں دا ذکر سݨ کے، سرکار دا میلاد سݨ کے، اے ذائقہ چکھیندا پیاں تاکہ سویرے دی نماز ہی قضا نہ تھیوے۔ حضور دی شادی دا